سلام سلام كورات بيتساب كم يلخم دحندخم أنا دحني إجزابير مسكن كم تأنا سلام زلخو سلام إجزابير يوزحلكم هذا جمو سوينا حمامات سني إحزة مزين أخونا أخبركم إيه كريا لايسو سوينا حمامات أب مودة تعبيزهم كابز أمه سأنا جميرو كساعة مشتن سعيزلو مودة سوينا حمامات يبهال ترجمو دما قداماي قيتانا أملخنا مدهانينا يسوع كريستوس من انتنا كويز تساقلو مكرا مقرفتي سكيات خلو بمستنتان إن ذكرلو إننا أحل صومنيو خلاي دما كاب قدام كسب عربي زنبرا نفسات حمشت ميتي عامتات أب سؤال مفتو أجان انت خوينن زسن حلو نفدا كناني جزي زنورلو صومنيو سالساي دما كاب قدام كسب عربي زنبرا نفسات حمشت ميتي عامتات أب سؤال مفتو أجان انت خوينن زسن حلو نفدا كناني جزي زذكرلو صومنيو كاب كالوت سومنات فيليبو مخانو قدوس تواهلو يصواع مخنياتو أبزي وشتي سومن زي ناي قيتانا مدهان نايس كريستوس عابي يفقرو زقلصلو مداركت زي ولو فصوم دحنز أوجلو من تدحنتنا نصانتنا نكبل لنفسو بجاز هاولو سومن بمخانو قدوس سوموني بهال سومن حمامات بقيتانا مدهان يس كريستوس سلينا كبل زي تقبلو مكرا اندا ذكرنا نسقانا بمقزع نفسنا نعبيلو سومن كم مخانو نبيت كريستيان بممزع نتي بزعوا مكرو زملكت بزن ببنا مصحفتي بمدماز انستنتنولو حاتاتنا انسالولو دقيبنا انخي نبدل دما بصولتن سقدانن بمصبعنا اتولو سومنيو ابزي سومن زي اب كل كاب وازا فزازا مالت كاب جر كان صوتا كابلك كالخ كان نزامسلو زرباتات قديفنا نتي ابتن بيتي يساياس معراف 53 قصر 5 نسو قنا بجبري قبلنا قسلا بالسر أبسنا دما تخطته نحنا سلام انت خنركب مقطعتنا بورد نحنا ون بمسبراتو حاونا زلت نبيتي إساياس نبي بمذكار إن حنلو أوانيو سومن حمامات كاب كالوت ناي عابي يصوم سمونات فيليز غور سرعات الله نسوكا بأرثوذكس توحيدو سرعات بيت كريستيان الله نسوكا بزيكا على تحامس قداسي أي قدسن صلوتا استسريت أي جبرن صلوتا فتحات أي سلين تمكت كريستنا أي فتصامن يو زمز تتقاسو خلاتهم أب على تهسوعنا يفتصامو بتوسخي يهودا نقيتانا بمسعام كم زتحزو بمذكر مسعام أي فكادن نفسات فتحات زي رخوالو زمن هناني نذكرلو قيتانا ما انت سريت حقاتنا زقرس سقو زي قرسلو زفسسدومو زي فسلو سومن بمخانو يفتن إلنا أين سالمن الساعة قويتا أب مسكال تسألو مويتو زتسأو مسكال ناي مرقم ملخت مخانو نم مسكار مسلام أي فكرن تأمرت مسكال أي جبر مسكال مدانينا مخانو زفلتنا له كابتن سعي قويتا ندحاريو كاو ندحارينا إنا خام مسلام جمرنا أبزو سومن زي زخانة كبرة بعلى فكرن يو دحريز تنسعي فتصوم مخناتو إذا سومن زي نحقو صلو كورو نهار مرلو زي كونسي نحزنلو نفساتنا نقزعلو سلزخانة يو أبزو سومن زي أبو كابو سونا كسب قدام سؤر قيتنا أملخنا مدهانينا يسوع كريستوس فتصوم من يدحنا السريت علو أو سومن حمامات زلا سوني
ቀዳማይ ጎይታና ንኦም በለስ ዝረገመላ መዓልቲ እያ ጎይታና አምላኽና መድኃኒትና ኢየሱስ ክርስቶስ በዕለተ ሰንበት አድጊ ተወጢሑ ድሕሪ ናብ ቤተ መቅደስ ኢየሩሳሌም ምእተው ቤተ ዕለት እቲ ናብ ቢታንያ ተመልሱ ሓደረ ማቴዎስ 21 ቁጽሪ 17 ንጽቡሕቲ ንግሆ ማለት ድማ ሶኒ ከም በሓዱሽ ናብ ኢየሩሳሌም ተመለሰ ክምለስ ከሎ ጠመየ እሞ ኣብቲ ጥቃ መንገዲ ሓንቲ ኦም በለስ ረአየ እንተኾነ ፍረ ደልዩ ከደ ንሳግን ቆጽሊ እምበረ ፍረ ኣይነበራን ንሓዋሩ ከባኺ ፍረ ኣይረከብ ኢሉ ረገማ እታ በለስ ከዓ ነቐጸት ማቴዎስ 21 18 እስካብ ቁጽሪ 21 ወንጌላዊ ማቴዎስ እታ ኦም በለስ ብዛዕባ ምንቃጽ ናይታ በለስ ክዛረብ ከሎ ዕለተ ሶኒ ከም ዝኾነ ወንጌላዊ ማርቆስ ግና ሶሉስ ከም ዝኾነ ይገልጹ እዚ ከመይ እዩ እንተበልና ማቴዎስ ሶኒ ተረጊመ ምንቃጽ ስለ ዝጀመረ ሶኒ በለ ማቴዎስ 21 ቁጽሪ 19 ማርቆስ ከዓ ሶሉስ ንግሆ ክምለሱ ከለው ካብ ሱራ ንቂጻ ተመንቂሳ ስለ ዝረኸብዋ ሶሉስ ከም ዝነቐጸት ገይሩ ጸሓፈ ምኽንያቱ ዕደት ወስኦና ሰንበት ውድ ስለ ዝነበረ ዮሐንስ 12 ቁጽሪ 1 እስካብ 3 ማርቆስ ወንጌላዊ እስሚዒ ከነ ገባሁ ለበለስ ጊዜ ፍረ በለስ ኣይነበረን ይብል ማርቆስ 11 ቁጽሪ 13 ዮሐንስ አፈወርቅ ድማ እስመ ዋዕለ ክረምት ወእቱ ግዚኡ ወርሓት ክረምት ነበረ ይብል መጽሐፍ ግብረ ሕማማት ጎይታና ፍረ ከም ዘይነበራ ይፈልጥ ዶ ኣይኮነን እንተበና ይፈልጥ እባ እንተኾነ እቲ ሕቡእ ዘይፈልጥ ዝነበረ ባህሪ ሰብነቱ ብምኽንያት ክህቢ ኢሉ እዩ እምበር ሕቡእ ዘይፈልጥ ኮይኑ ኣይኮነን ከም ዝብል ቅዱስ ማርቆስ ሃይማኖት አቦ 75 ቁጽሪ 3 79 ቁጽሪ 32 ከመይ ስጋ ቀድሚ ምስ መለኮታዊ ቃል ምውሃዱ ሓደ አካል ሓደ ባህሪ ቀድሚ ምዃኑ ዘይፈልጥ ከም ዝነበረ ንምብራህዩ እንተኾነ ግን ድሕሪ ዕለተ ተዋህዶ ስጋ ብተዋህዶ ናይ ባህሪ አምላኽ ስለ ዝኾነ ድሕሪ ተዋህዶ ኣይፍለጥን እዩ ኣይበሃልን አምላኽና ኢየሱስ ክርስቶስ ሰብ ኮይኑ ከመር ከሎ ፍቅሪ ሰብ ጠመየ ኣብዚ ዓለም ቤተ እስራኤል ረኸበ ኦም በለስ ናይ ቤተ እስራኤል ምሳሌ እዩ ኢሳይያስ 5 ቁጽሪ 1 እስካብ 7 ሉቃስ 13 ቁጽሪ 6 እስካብ ቁጽሪ 9 ሃይማኖትን ተግባር ጸድቅ እንደለዩ ናባኸዶ እንተኾነ እስራኤል ምባል ጥራይ እምበር ፍረ ጸድቂ ኣይረኸበን ደጊም ከባኺ ንሓዋሩ ጻድቅ ኣይረከብ ኢሉ ድማ ረገማ ጻድቅ ሰብ ተሰኣነ በዓል ቅዱስ እስጢፋኖስ ቅዱስ ጳውሎስ ከምኡውን 144 ሕፃናት ዝተረኸበ ካብ ቤተልሔም እስራኤል ዶ ኣይኮንን እንተተባሃለ ብዘይካ እዚኣቶም ማለቱ እዩ እስራኤል ራእይ ቁጽሪ 14 ምዕራፍ 14 ቁጽሪ 1 ጎይታና ሰብ ኮይኑ ኣብዚ ዓለም ክህሉ ከሎ ፍቅሪ ሰብ ጠመየ ሓጢአት ከዓ ኣብዚ ዓለም ስልጣና ረአየ ፍረ በለስ ክትበልዕ ንግዚኡ ጥዑም እዩ ድሓር ግና ይጉምብድዩ ሓጢአት ድማ ንግዚኡ ክትፍጽሞ ደስ ይብል እንተኾነ ኣብ መወዳእታ ግና ዝጣዕስ እዩ ናብታ በለስ ፍረ ድለዩ ምስከደ ኣይረኸበላን ጎይታና እውን ሓጢአት ድኣ ተባሃለ እምበር ሓጢአትስን ኣይገበረን ዮሐንስ 8 ቁጽሪ 46 ደጊም ንዘለዓለን ብሓጢአት ዝኾኑን ኣይርከብን ኢሉ ረገማ ዮሐንስ አፈወርቂ ብመነጽር ኦም በለስ ንሓጢአት ረገማ ኢሉ ተርገምዎ ኣሎ خلای گویتانا مدهنا یس کریستوس نبیت مقدس زهان الله معلتیه علت ثانی بدحر ازی گویتانا مدهنا یس کریستوس اتی بیت مقدس اجزاهیر اب کنجی مسواتن صالتن زحر قرن بیت زشکاتن مشارفتن کنو سلزز آنهم اب تی بیت مقدس آتیو نتوم زشکاتن زشایطن زنورو کلم سوگوگم ጠረጴዛታትን መሻርፍትን መናብር ሸየጥቲ ርግባውያንን ገልበጠ ቤት ጸሎት ክበሃል እዩ ዝብል ጽሑፍ ኣሎ ንስኻትኩም ግና በዓልቲ ጎሓሉ ገበርኩም ማቴዎስ 21
قصر 12 اسكاب 17 ماركوس 11 اسكاب 15 إلو نؤتي مشاهد صادقاتهم قلبتو نعداقهم بتينو بتقرف غيرو سقوقهم سلازي إذا محلت زي قويتانا مدهنا يس كريستوس نبيت مقدس سهنا صلى عليه سلازي خانت نحنا دما كلنا بيت مقدس هياو أملاخنا نصحتن هفتي زي بلا مخانا فليتنا نبيت مقدس هياو إكزابير خنا خبران كنا خبران كنا خنان كم زلناكم أول نبيت مقدس كنا خد كلنا كاب كل نجار نزينا كاب كيمن بقالنا رحقنا كنا خد كم زقبنا تزخ آخر ما عالتيا وكريستوس هم بأنتنا بهماماته بيزاونا سبحات لإكزابير ولولاريت ودنجل ولمسك الكور آمين